نتوڪل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم والذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پيارا مسلمان ڀائرو، عزيز دوستو، قرآن شريف جي هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آ، جنهن جي باري ۾ توهان جي خدمت ۾ چند گذارشات پيش ڪرڻا آهن. دعا ڪيو الله تعالي پنهنجي حبيب صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي رب العالمين توفيق نصيب فرمائي. توهان اسان سڀني کي الله تعالي شل ان تي عمل جي توفيق عطا فرمائي. الله سائين جل جلاله ومن والو هن آيت سڳوري ۾ عام دعوت ڏني آ. قرآن مجيد جو دستور آ ته جڏهن ڪنهن به حڪم کي ڪنهن قوم جي لاء يا مخصوص مسلمانن جي لاء نازل فرمائيندو آ ته ان قوم کي مخاطب ٿي ان جو نالو وٺي انهن کي حڪم ڏنو ويندو آ. مسلمانن جي لاء يا ايها الذين آمنوا جي خطاب سان خاص طور سان گفتگو ڪئي ويندي آ. تفسيرن ائين به لکيو آ ته قرآن پاڪ ۾ جٿي به يا ايها الذين آمنوا جو لفظ آيو آ، يعني اي ايمان وارؤ، اهو نبي ڪريم جي هجرت کان بعد جي نزول جو وقت آ، يعني حبيبن ڪريمن عليه الصلوة والسلام مڪي پاڪ مان هجرت ڪري جڏهن مديني آيا ۽ مديني اچڻ کان پوء جڏهن جيڪي به آيتون لٿيون ته الله تعالي مؤمنن کي خطاب فرمايو يا ايها الذين آمنوا ڪري ته اي ايمان وارؤ هيء ڳالهه توهان جي لاء لازم آ. اڪثر ائين ٿيو آ. پر هجرت کان اڳ ۾ جيڪا مڪي زندگي هئي نبي پاڪ صلي الله عليه وسلم جي، ته ان مڪي زندگي ۾ وري جيڪي خطاب هئا، ارشاد هئا، احڪام نازل ٿيا، ان ۾ وري الله تعاليٰ فرمائيندو هو، يا ايها الناس، اي انسانؤ! عام انسانن کي خطاب هوندو هو. مڪي زندگي ۾ گهڻو ڪري يا ايها الناس جي خطاب سان ۽ مدني زندگي ۾ گهڻو ڪري يا ايها الذين آمنوا جي خطاب سان الله تعاليٰ جل جلاله ومن والاه انسانن کي، قوم کي، توهان اسان کي مخاطب ٿيو آ. هيء جيڪا مون آيت توهان جي آڏو تلاوت ڪئي آ، ان ۾ خطاب آهي يا ايها الناس جو، جنهن جي معنيٰ آهي اي انسانؤ! هاڻي انسانن کي خدا تعاليٰ عام ڪهڙو خطاب فرمايو آ، ان تي توهان اسان کي غور ڪرڻو آ. هڪڙو دفعو منهنجي حبيب تي بلند آواز سان درود شريف پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا. محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه الله تعالي جل جلاله ومن والاه ارشاد فرمايو يا ايها الناس اي انسانو اوهان سوچيو انسانن ۾ سڀئي مذهب اچي ويا. دنيا ۾ جيترا به مذهب آهن توهان جو اسان جو عقيدو ايمان آ ته سڀني مذهبن ۾ سچو ۽ حق اسلام مذهب آ، اسلام دين آ، اسلام کان سوا ٻيا سڀ دين غلط هن، الله تعالي فرمايو ان الدين عند الله الاسلام بيشڪ الله تعالي جي ذات بابرڪات وٽ مقبول ترين دين جيڪو آ سو اسلام آ. دنيا ۾ اهڙا به مذهب آهن، هاڻي به آهن، چوندا آهن قرآن سچو آ، نبي سچو آ، الله هڪ آ، مسلمانن جو دين اسلام به سچو آ، يعني انهي ڳالهه جو اقرار ڪندا آهن ته رسول الله سچو نبي آ، الله وحده لا شريڪ آ، قبر به آهي، قيامت به آهي، حساب ڪتاب به آهي، آخرت ۾ پڇاڻو به آهي، سڀ ڪجهه سچ مڃيندا آهن، قرآن کي الله جو ڪتاب مڃيندا آهن، پر ائين به چوندا آهن ته يار اسان جو پنهنجو فلاڻو مذهب هندو آ، ٻڌ آ، سک مذهب آ يا ڪو ٻيو مذهب آ، اسان جو اهو مذهب به سچو آ. هاڻي جنهن چيو ته الله هڪ آ، جنهن چيو ته نبي سچو آ، جنهن چيو ته قرآن الله جو ڪتاب آ، جنهن چيو ته قيامت برحق آ، جنهن چيو ته الله پاڪ جو دين به سچو آ، پر ان سان گڏ چوي ٿو اسان جو هندو مذهب، اسان جو عيسائي مذهب يا اسان جو يهودي مذهب يا سک مذهب يا ٻڌ مذهب اهو به سچو آ. ان کي الله پاڪ جو اسلام دين مسلمان قبول ڪونه ڪندو آ، ڇا جي ڪري ته الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آ، اسلام کي سچو مڃ، اسلام کان سوا ٻين سڀني ڪوڙن دينن جو انڪار ڪر. رڳو اسلام کي اسلام مڃڻ سان مسلمان ڪونه ٿيندو. چوي اسلام سچو آ، نبي هڪ آ، الله هڪ آ، آخرت سچ آ، قرآن سچو آ، الله جا احڪام سڀ سچا آهن، مان مڃان ٿو، ان کي مسلمان ڪونه چئبو، مسلمان ان کي تڏهن چئبو جيسيتائين ٻين دينن کان بيزاري نه ڪري، ڇو ته الله تعاليٰ فرمائيندا ادخلوا في السلم ڪافة اي مؤمنو مسلمانو اسلام ۾ داخل ٿيڻ جي دعويٰ ڪرڻ وارؤ مان الله پاڪ جي ذات بابرڪات جو توهان کي حڪم آ ته اسلام ۾ مڪمل طرح ڪامل طرح داخل ٿي وڃو يعني ٻين دينن جو به انڪار ڪيو اوهان کي مڃڻو آ ته هڪڙو دين مڃڻو آ ته منهنجي محبوب حضرت حبيب ڪريم صلي الله عليه وسلم جيڪو دين اسلام آندو آ اهو ئي سچو آ ان کان بعد ۾ ٻيا جيترا به دين هن اهي باطل هن اهي ڪوڙا هن اهي صحيح ناهن تڏهن مسلمان مسلمان ليکبو آ باقي هن کي به مڃي هن کي به مڃي الله تعالي جي ذات بابرڪات فرمائيندو آ مان ان کي مسلمانن جي جماعت ۾ داخل ڪونه فرمائيندو آهيان. اسلام قبول ڪجي ان سان گڏوگڏ رد ڪفر به ڪجي، ڪفر جي ترديد به ڪجي. جيڪي به باطل عقيدا، باطل مذهب، باطل پروگرام هن، انهن کي به ترديد ڪري ختم ڪري ڇڏجي. باقي جيڪڏهن چوندا هو به صحيح آ، هو به صحيح آ. اڄڪلهه جي اسان جا عام مسلمان، مسلمان به آهن، مسلمان به سڏائن ٿا، هندو به ناهن، عيسائي به ناهن، يهودي به ناهن، نصارا به ناهن، آهن به مسلمان، پر مسلمانن جي فرقن ۾ وري چوندا آهن، ابا هو به سچا، هو به سچا، هو به صحيح هن، هو به صحيح هن. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائيندو آهي، اهڙي مسلمان جي دين جي مان الله کي پرواهه آهي ئي ڪانه ڪا. ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون الا انفسهم وما يشعرون في قلوبهم مرض فزادهم الله مرضا ولهم عذاب اليم. او منهنجا پيارا دوستو عزيزو! الله تعالي جي ذات بابرڪات اهڙن ماڻهن جي اسان کي ڳالهه ٻڌائي ڇڏي آهي جڏهن الله جو قرآن اسان کي واضح ڪري ٻڌائي ٿو ان کان وڌيڪ ٻي ڪا به ڳالهه ڪانهي درود پڙهه مان توکي آيتن جي معنيٰ ٻڌائي ڇڏيان. ڏاڍي محبت سان وري ٻيو دفعو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه ومن الناس ڪي ماڻهو آهن الله سائين ٿو چئي ته ڪي ماڻهو آهن ماڻهن ۾ آهن ومن الناس ڪجهه ماڻهو آهن يقولون آمنا بالله چون ٿا اسان جو الله تي ايمان آ وباليوم الاخر آخرت تي به ايمان آ الله به مڃون ٿا رسول به مڃون ٿا آخرت تي به اسان جو ايمان آ پر الله تعالي فرمائي ٿو وما هم بمؤمنين اهي مؤمن ناهن يا الله ويچارا چون ٿا آمنت بالله وباليوم الاخر اسان جو الله تي ايمان آ، آخرت تي ايمان آ، توکي مڃن پوء به مؤمن ناهن؟ نه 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 ڇو سائين؟ يخادعون الله والذين آمنوا وما يخدعون الا انفسهم انهن جي عادت آ اهي الله پاڪ کي ڌوڪو ڏيڻ چاهين ٿا ۽ جيڪي مؤمن مسلمان هن انهن کي به ڌوڪو ڏيڻ چاهين ٿا. ڪيئن ٿا ڌوڪو ڏين؟ وري ٻي آيت ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات ارشاد فرمايو آهي ته جنهن وقت ۾ اهي ماڻهو ڪافرن سان ملندا آهن ته ڪافرن کي چوندا آهن نحن معڪم اسان توهان سان آهيون واذا خلو الي شياطينهم قالوا انا معڪم مؤمنن کي چوندا آهن ته اسان توهان سان آهيون پر وري جڏهن مان ڪافرن ڏي ويندا آهن ته ڪافرن کي چوندا آهن اسان توهان سان گڏ آهيون. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو اهي لا اله هؤلاء ولا اله هؤلاء نه هيڏي جا نه هوڏي جا نه هنن جا نه اسان جا تنهنجي ڪري مان الله پاڪ جي ذات بابرڪات انهن جي ايمان واري تصديق قبول ڪونه ٿو ڪيان. ايمان جي تصديق انهن جي قبول آ جيڪو ابوبڪر وانگر چوي ته محمد الله جو سچو نبي آ، الله جي ذات سچو آ، الله جو دين سچو آ، اسان جي ابن ڏاڏن وارا دين سڀئي ڪوڙا هن، اهي بت لات منات عزيٰ معبود سڀ غلط آهن، جيسيتائين ترديد ٻين ڪفرن جي نه ڪندو تيسيتائين مؤمن ڪونه ٿيندو، الله جي ذات بابرڪات فرمائي ٿو مون کي به اهو مؤمن کپي جيڪو الله پاڪ جي سچي دين کان سوا ٻين دينن کان بيزار ٿي وڃي. باقي هوڏي به پورو هوڏي به پورو ان کي سنڌي ۾ توهان اسان چوندا آهيون منافق قرآن به ان کي چوندو آهي منافق الله تعالي جل جلاله ومن واله پوري قرآن ڪريم ۾ هڪڙي سورت لاٿي جنهن جو نالو ئي آهي سورت منافقون معنيٰ انهن جي شان ۾ ناهي، انهن جي نشانن کي الله تعاليٰ بيان فرمايو آهي. اذا جاءک المنافقون قالوا نشهد انک لرسول الله اي منهنجا حبيب اهي منافق تو وٽ ايندا آهن چوندا آهن نشهد انک لرسول الله اسان شاهدي ٿا ڏيون تون الله جو رسول آهين. سهڻا تون الله جو رسول آن، تو تي جبريل ايندو آ، تو تي قرآن ايندو آ، تون سچو نبي آن، توکي الله تعاليٰ سچو ڪري موڪليو آ. الله تعاليٰ فرمائي ٿو، والله يعلم انک لرسوله، مان الله کي خبر آ، مان کي پتو آ، تون برابر الله جو رسول آن، پر ان المنافقين لڪاذبون، اهي ڪوڙ ٿا ڳالهائن، سچ نه ٿا چون. يا اله العالمين ڪيئن ٿا ڪوڙ ڳالهائن؟ ابا هيء ڇا آهي؟ ڏاڍي چئو. پڪ؟ مان ٿو چوان نه. توهان چوندو مولوي صاحب هاڻي آهي ته مولوي پر هاڻي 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 بس رٽائر آن. اڙي لٺ آ هيء لٺ کي لٺ پيا چئون وري چئي ٿو ته لٺ ناهي. ابا هي ڇا آهي؟ نه نه رومال ناهي. اوهان چوندو بابا هاڻي مولوي صاحب رٽائر ٿي ويو. لٺ کي لٺ چوڻ حقيقت آ. رومال کي رومال چوڻ حقيقت آ. پاڻ ڪاٿي ويٺا آهيون ابا؟ مان ٿو چوان نه. ماڻهو چوندا بابا الا ڇا ٿي ويو اسان جي مولوي صاحب کي؟ مسجد ۾ ويٺا آهيون چوي ٿو مسجد ۾ ناهيون. رومال آ چوي ٿو رومال ناهي. لٺ آ چوي ٿو لٺ ناهي. منهنجا ادا جڏهن آهي رومال ۽ چئون ٿا رومال ته پوء ڪوڙ ڇا جو آ؟ آهي لٺ ۽ چئون ٿا ته آهي به لٺ پوء ڪوڙ ڇا جو آ؟ محمد مير آهي به رسول ۽ هو منافق به چون ٿا آهي رسول پوء ڪوڙا ڇو ٿيا؟ درود پڙهه ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارك وسلم عليه. منهنجا ادا ايمان نالو آ اقرار باللسان وتصديق بالقلب. ايمان جو نالو ڇا آهي؟ اقرار باللسان وتصديق بالقلب. ايمان ان کي چئبو آ جو زبان سان به اقرار ڪر ۽ ان زبان واري اقرار جي تنهنجي دل به تصديق ڪري، يعني دل ۽ زبان هڪڙي ڳالهه هجي، دل ۾ آهي ته محمد نبي آ، زبان به چوي ته محمد مير نبي آ، منهنجا دل چوي ته رسول الله سچو آ ۽ زبان به چوي ته خدا جو رسول سچو آ، پر الله تعاليٰ فرمائي ٿو ان المنافقين لڪاذبون، اهي منافق ڪوڙ ٿا هڻن. انهيء جي ڪري جو هو زبان سان چوندا ها ته محمد ڪريم سچو آ، پر هنن جي دل چوندي هئي ته نه نه سچو ناهي، مڙئي ٺڳي ٿا ڪيون. الله تعاليٰ تڏهن فرمايو ته ان المنافقين لڪاذبون، ڀلي توکي الله جو سچو رسول زبان سان چون ٿا، پر هنن جي دل ڪانه ٿي مڃي. مان الله پاڪ جي نظر دل تي به هوندي آ تڏهن مان چوان ٿو ته اهي ڪوڙا آهن، غلط ٿا چون پيا، منافق کي الله تعاليٰ جي ذات بابرڪات ڪوڙو سڏيو آ، الله شل توهان اسان سڀني مسلمانن کي منافقي کان بچائي، چئو آمين. ٻئي هنڌ الله سائين فرمايو ته ان المنافقين في الدرڪ الاسفل من النار، منافق ماڻهو دوزخ جي او صفا تري ۾ هوندو، هيٺ هوندو. يعني ڪافر به اڃا ڪجهه مٿي هوندا، انهن سان به ڪجهه نه ڪجهه رعايت هوندي، پر منافق سان رعايت نه هوندي. ڇا جي لاء ته هو ڌوڪو ڏيڻ چاهيندو آهي. يخادعون الله، اهي ڌوڪو ڏيڻ چاهيندا آهن الله جي ذات کي. پر منهنجا دوست الله تعاليٰ فرمائي ٿو، وما يخدعون الا انفسهم، اهي الله تعاليٰ کي ڌوڪو ڏئي نه سگهندا، اهي پنهنجي پاڻ کي ڌوڪي ۾ رکن ٿا پيا. الله کي ڪير ڌوڪو ڏئي سگهندو؟ هو ڪوشش ڪندا آهن ته اسان الله کي ڌوڪو ڏيون، پر الله پاڪ ڌوڪي کان پاڪ آ. منهنجا دوست ته مسلمان انهي کي چئبو، مؤمن انهي کي چئبو، جنهن جي زبان تي به اها ڳالهه هجي ته دل ۾ به اها ڳالهه هجي. الله تعاليٰ جل جلاله امن والو جيترا به دين ها، انهي سڀني دينن وارن کي فرمايو، يا ايها الناس، اي انسانؤ، اڳتي ٻڌو صلات منهنجي حبيب تي پڙهندا هلو. اڃا ٻيو دفعو اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم تسليما. الله تعالي فرمايو، يا ايها الناس، اي انسانؤ، ڪهڙي به مذهب جا آهيو، ڪهڙي به مذهب سان توهان جو واسطو آ، اعبدوا ربڪم الذي خلقڪم، پنهنجي رب جي عبادت ڪيو جنهن رب ڪريم توهان کي پيدا ڪيو آ، جنهن رب توهان کي، الله جي صفت رڳو پيدا ڪرڻ جي ناهي. الله تعاليٰ خالق آهي، پيدا ته ڪيائين، پر رزاق به آ، محيي به آ، مميت به آ، حي به آ، قيوم به آ. رب ڪريم جي ذات بابرڪات اسان جي لاء سڀ ڪجهه آ. ڪيئي رب ڪريم جي ذات بابرڪات جون وصفون آهن، پر هن آيت ڪريمه ۾ الله تعاليٰ جي ذات بابرڪات پنهنجي صفت ٻڌائي ڪهڙي؟ الذي خلقڪم، اهو رب العالمين جيڪو توهان جو خالق آ. آخر انهي ۾ ڪهڙي حڪمت آ؟ اها هيء حڪمت آ ته ڪافر جيڪي الله پاڪ سان ٻين کي شريڪ ڪندا ها، شرڪ ڪري منهنجا دوستو عزيزو رب العالمين جي ذات بابرڪات سان شرڪ بڻائيندا ها، پر انهن جو اهو به عقيدو هوندو هو ته مينهن فلاڻو اسان جو بت وسائيندو آ، شفا اسان کي فلاڻو بت ڏيندو آ، اولاد اسان کي فلاڻي بت وٽان ملندي آ، رزق روزي فلاڻي وٽان ملندو آ، موسمون فلاڻو تبديل ڪندو آ، اهي سڀئي ڳالهيون ڪندا ها. پر اهي ساڳا مشرڪ اها ڳالهه به قبول ڪندا ها، ڀلي اهي سڀئي ڪم بت ڪن، پر خلقيندو صرف هڪڙو وحده لا شريڪ رب العالمين آ. خلقڻ وارو ٻيو ڪير به ڪونهي. خالق ڪير آ؟ چئو الله. زور سان چئو خالق ڪير آ؟ الله خالق آ. اهو توهان جو ته عقيدو آ، پر مشرڪن جو به عقيدو اهو هوندو هو. مشرڪ ٻيا عقيدا غلط رکندا ها. مثال، مينهن فلاڻو بت وسائيندو، هوا فلاڻو وسائيندو، بيماري فلاڻو دور ڪندو، چڱو ڀلو فلاڻو ڪندو، رزق روزي فلاڻو ڏيندو، پر ان جي باوجود به عقيدو اهو رکندا ها ته خلقڻ وارو هڪڙو رب العالمين آ، خالق ٻيو ڪير به ڪونهي. الله تعاليٰ هنن جي ذهن کي ٿو جنجهوڙي، الله تعاليٰ هن جي دماغ کي بيدار ٿو ڪري، حڪم ٿو فرمائي، جڏهن تنهنجو عقيدو آ ته خالق مان آهيان، پوء جڏهن خالق مان آهيان ته جيڪو خالق آ عبادت به ان خالق جي ڪبي ٻئي جي عبادت ڪو نه ڪبي، عبادت ڪبي خلقيندڙ جي جنهن ساهه ڏنو آ، عدم مان وجود ۾ آندو آ، ڪجهه به نه هياسين هستيء ۾ آندو آ، اسان بيڪار هئاسين اسان کي انسان ڪري ولقد ڪرمنا بني آدم جو شرف عطا فرمائين. رب العالمين فرمائي ٿو جڏهن مان رب ڪريم ايترا توهان تي قرب ڪيا ته هاڻي عبادت به توهان کي الله جي ڪرڻي آ ۽ انهي الله جي ڪرڻي آ جنهن جي لاء توهان جو عقيدو آ ته الله توهان جو اسان جو خالق آ. الحمدلله پاڻ اهل سنت والجماعت وارا مسلمان جيڪي صحيح مسلمان آهيون اسان جو ته اڳي ئي عقيدو آ ته اسان سڀن جو خالق الله آ. اسان نبي ڪريم کي خالق ڪونه چوندا آهيون، ڪنهن پير فقير کي خالق ڪونه چوندا آهيون، ڪنهن ولي غوث قطب کي خالق ڪونه چوندا آهيون. هاڻي ڏسو الله تعاليٰ هتي پنهنجي عبادت جو حڪم ڏنو آهي ته مان الله پاڪ جي عبادت ڪيو، پر وري ڪي اهڙا ڪم آهن جن کان الله تعاليٰ وري روڪيو آهي ته هي ڪم نه ڪيو. عبادت جي ڪرڻ جو الله حڪم ڏنو ته عبادت چئو ڀلا ادا عبادت اهو ڪنهن جو حڪم آ؟ پر هڪڙو وري اهڙو ڪم آ جنهن جي لاء الله ٿو چئي ته هي ڪم نه ڪيو. مثال لا تشرڪ بالله ان الشرڪ لظلم عظيم او ٻانها الله سان ڪنهن کي شريڪ نه ڪجانء، ڪنهن کي ڀائيوار نه ڪجانء، ڇو؟ ان الشرڪ لظلم عظيم انهي جي ڪري جو شرڪ تمام وڏو ظلم آ. هاڻي اوهان انهي ٻنهي آيتن کي ڀيٽائي ڏسو، هڪڙي آيت ۾ حڪم آ ته عبادت ڪيو، ۽ ٻي آيت ۾ حڪم آ ته شرڪ شرڪ ڏاڍي چئو شرڪ نه ڪيو. هاڻي مطلب ڇا؟ عبادت الله جي ڪرڻي آ، شرڪ الله سان ناهي ڪرڻو. هاڻي وري ٽين آيت الله تعالي جي ذات بابرڪات ارشاد فرمايو آ، ومن يعظم شعائر الله فانها من تقوي القلوب جيڪو به شخص الله پاڪ جي نشانين جي تعظيم ڪري، الله پاڪ جي نشانين جي عزت ڪري، الله تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو اها ان جي قلب جي تقويٰ جي نشاني آ، متقي هجڻ جي نشاني آ، يعني الله پاڪ جل جلاله من وارون جون شعائر، نشانيون، ڪهڙيون آهن؟ الله تعاليٰ فرمائيندو آ ٺهيلون منهنجون آهن، پيدا منهنجون ڪيلون آهن، خالق انهن جو مان آهيان، ان کي بڻائڻ وارو مان آهيان، پر اهي اهڙيون شيون هونديون آهن جنهن جي ڏسڻ سان توکي الله ياد اچي ويندو آ. مثال ڪعبة الله. مثال ڇا آهي بابا؟ ڪعبة الله الله ناهي. ڪعبو الله ۽ پاڻ سجدو ڪعبي کي به متان سوچي منهنجو سجدو ڪعبي کي آ. نه نه، ائين جڏهن چوندين نه ته مان ڪعبي کي سجدو ٿو ڪيان ته مشرڪ ٿي ويندين. ڪعبي کي سجدو ناهي، سجدو آهي ڪعبي جي رب کي. ڪنهن کي سجدو آ؟ ڏاڍي جو ڪنهن کي سجدو آ؟ ڪعبي جي رب کي سجدو آ. باقي ڪعبي جي طرف انهي جي ڪري چئبو ته الله تعالي جي ذات بابرڪات هڪڙو سڀني کي متحد رکڻ جي لاء، اتحاد ڪرڻ جي لاء الله تعالي هڪڙي جهت بڻائي آ، هڪڙو طرف بڻايو آ ته ڏکڻ هجين، اتر هجين، اوڀر هجين يا اولهه هجين، ائين جنهن جو جاڏي منهن آيو تاڏو، فاينما تولوا فثم وجه الله، جاڏي آيو تاڏي پيا منهن ڪيو، رب ٿو فرمائي، نه نه، اوهان سڀني کي متحد رکڻو آ، سجدو مان الله کي ڪرڻو آ، پر اتر هجو، اوڀر هجو، اولهه هجو، ڏکڻ هجو، طرف توهان جو ڪعبي وارو آ، سجدو ڪعبة الله ڏي ڪندا ڪيو ۽ نيت سجدي جي مان الله جي ذات جي ڪندا ڪيو. جن الله کي سجدو ڪيو يا الله کي ڳوليو تن جا ٻيڙا ئي پار ٿيا. ضمناً ضمناً انهي ضمن ۾ هڪڙي مون کي ڳالهه ياد آئي آ، دل ٿي چوي توکي ٻڌائي ڇڏيان، درود منهنجي حبيب تي بلند آواز سان پڙهندا هلو. تمام گهڻن ڪتابن لکيو آ، خاص ڪري تصوف جي ڪتابن ۾ هي مسئلو ايندو آ. حضرت ابراهيم بن ادهم جيڪو يمن جو بادشاهه هو، ساري ملڪ جي مٿان هن جي حڪومت هئي. طلب ڪندو هو، طلب الله ملي، الله ملي. بادشاهي به هلائي، حڪومت به هلائي، وزارتون به هلائي، تخت تي به ويهي، پر چوي ته الله ملي. سال ٿي ويا. هڪڙي ڏهاڙي پنهنجي محلات ۾ ستو پيو آ، رات جو گهري ننڊ ۾. ڇت جي مٿان آواز آيو، جيئن ماڻهو هلندو آ، پيرن جو آواز. ڇت جي مٿان ڪو ڊوڙون پائيندو ته آواز ٻڌڻ ۾ ايندو، ٺڪ ٺڪ ٺڪ. اٿيو، پنهنجي وزير کي چيائين، بابا، مان بادشاهه، بادشاهه جو محل، هي ڪير آ جيڪو آڌي رات جو گستاخ، گستاخ جيڪو منهنجي محل جي مٿان، منهنجي حويلي ۾ مٿي آڌي رات جو ڊوڙي ٿو، ڏس ڪير آ؟ جلال ۾ بادشاهه اچي ويو. وزير مٿان ڏسي موٽي آيو سي ڪا شيء ڪانهي. توهان جي محل ۾ ڪير ايندو؟ پهرا، چوڪيون. بادشاهه وري سمهي پيو. وري ٻيهر ننڊ آئي، ٻيو آواز ٻڌائين. هاڻي غصي ۾ پاڻ ويو ته وزير متان ڪوڙ ٿو هڻي مان ڏسان. بادشاهه محلات جي ڇت تي وڃي اڃا جو نهاري ته ٻه ڄڻا هن. انهن جي ڪلهي تي ڏانوڻ پيا هن، مهارون پيون هن، جت قسم جا ماڻهو لڳن پيا. پڇيائين ابا ڪير آهيو؟ چيس اسان جت آهيون. ابا جت توهان منهنجي محلات تي ڇو آيا هو؟ سائين اسان جو اٺ وڃائجي ويو آ، اٺ ٿا ڳوليون. ڇا ٿا ڳوليون؟ بادشاهه چيو وڏا بيوقوف آهيو جو مان بادشاهه جي محلات جي مٿان اٺ وري ڪٿي ملندا؟ اٺ ته جهنگل ۾ ملندا. اٺ توهان کي بادشاهي محل تي نه ملندو. جنهن مهل منهنجا ادا بادشاهه ائين چيو آ ته توهان کي اٺ بادشاهي محل تي نه ملندو. اهي جت چون ٿا او بادشاهه! جي بادشاهي محلات جي مٿان اٺ نه ملندو ته بادشاهي تخت تي الله به ڪو نه ملندو. بس. اهي لفظ چئي اهي ٻئي شخص غائب ٿي ويا. الائي ڄڻ ڪاڏهون آيا ها، ڪاڏي ويا، اڏري ويا، اکين کان غائب ٿي ويا. بادشاهه دل ۾ سوچيو ته هي مون کي اشارو آ، مان جو سالن کان پيو سوچان، الله ملي، الله ملي، الله ملي، سو ائين ته ڪونه ملندو جو بادشاهي به هجي، تخت به هجي، حڪومت به هجي، وري الله به ملي. هي مون کي اشارو ڪري ويا هن ته بادشاهي ڇڏ ته توکي الله ملندو. صبح ٿيو، اٿڻ سان وزير کي گهرائي، خزانن جون چاٻيون هن جي حوالي ڪري، بادشاهي هن جي حوالي ڪري چي بابا السلام عليڪم اسان وڃون ٿا، هي بادشاهي هي توهان جو ملڪ توهان ڄاڻو، مان الله جي راهه ۾ وڃان ٿو ۽ پنهنجي خالق مالڪ جي عبادت ڪندس، ٽي شيون بادشاهي مون کڻي روانو ٿيو، درود پڙھ ته ٻڌايان ڪهڙيون ٽي شيون کنئي پڙهندا. سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. هڪڙو وهاڻو کنيائين. سمهان ٿو ڪٿي ته وهاڻو ته هجي ڀلا. هڪڙو پيالو کنيائين، پيالو پاڻي ڪٿي پيان. هڪڙي پاڻ سان ڳوٿري کنئي ستن جي، بک لڳي ته ڀلا پسائي ماني ته کاوان. او منهنجا دوستو عزيزو، اڳتي جو وڃي ڏسي ته هڪڙو مسافر آ درياء جي ڪناري تي ٻڪن سان پاڻي پيو پيئي. دل ۾ چيائين ته پيالي کڻڻ جي ضرورت ئي ڪانهي ڪا، رب ڪريم مون کي هٿ ڏئي ڇڏيا آهن، پيالو اتي اڇلي ڇڏيائين. اڳتي روانو ٿيو، هڪڙو همراهه آ وڻ جي هيٺان ٻانهن سيراندي ڪيون ستو پيو آ، گوگهرا پيا لڳن، مستيء ۾ ستو پيو آ، دل ۾ چيائين ته الله پاڪ مون کي ٻانهن ڏني آ، وهاڻي جي ضرورت ڪانهي، وهاڻو اتي ڦٽو کڻي کنيائين. او منهنجا پيارا دوستو، اڳتي وڃي ڏسي ته سبحان الله، الله تعاليٰ جل جلاله امن والو جي فضل و ڪرم سان هڪڙو شخص آ جنهن جا هٿ به سڪل آهن، پير به سڪل آهن، محتاج آ، غار ۾ ويٺو آ، هن ڏٺو ڪونه، پري کان ڏٺئين ته هڪڙي هرڻي آ، اها سوئا آهي، ان جا ٿڻ بلڪل سڱوهيا پيا آهن، اها اندر غار ۾ لنگهي وڃي ٿي پئي، هن دل ۾ سوچيو ڏسان ڇا آهي، اڃا جو نهاري ته هٿن پيرن سڪل کي هرڻي کير پياري واپس پئي وڃي، دل ۾ سوچين واهه منهنجا مولا، ان الله هو الرزاق ذو القوة المتين، منهنجا خالق تون ته وڏو رزاق آن، جنهن کي هٿ به ناهن پير به ناهن، ان کي به رزق روزي ڏيندو آن، مان ته هٽو ڪٽو آهيان، مون کي ڇو ڇڏيندين، ستون به ان جاء تي ڦٽا ڪري روانو ٿي ويو. ارادو ڪيائين ته ان رب جو ديدار ڪيان. رب العالمين جي بيت ربيء جو ڪعبي جو ديدار ڪيان، پر ڪعبي ڏي وڃان ته ڪيئن وڃان؟ وک کڻان، نفل پڙهان، ٻي وک کڻان، ٻيو نفل پڙهان، ٽين وک کڻان، ٽيون نفل پڙهان، جيسيتائين ڪعبي پهچان، وک وک تي نفل پڙهندو وڃان، جيئن ڪعبي جو ديدار ڪيان. چئو سبحان الله. ڪنهن جو ديدار ڪيان؟ ڪنهن جو ابا؟ 14 سال گذري ويا. چئو سبحان الله. هڪڙي ڏهاڙي منهنجا دوستو رستي ۾ ويندي ويندي درياهه جي ڪناري تي ويٺو آ، گودڙي ڦاٽي وئي آ، خميس ڦاٽي وئي آ، سوئي ڪٿان هٿ ڪري ان پنهنجي خميس کي ٽوپا ويٺو ڏي، ٽوپن ڏيندي ڏيندي انهيء جو ئي وزير، بادشاهه جو وزير، لشڪر سان اتان لنگهيو، پري کان سڃاتئين ته بادشاهه آ، جيڪو منهنجو بادشاهه هو، مان هن جو وزير هيس، هاڻي اهو بادشاهي ڇڏي فقير ٿي ويو آ، مان وزير بادشاهه آهيان. پر ڏٺئين ته گودڙي ويٺو سبي. دل ۾ سوچيائين ته عجيب بادشاهه آ، بادشاهي ڇڏي گودڙي ويٺو سبي، مان بادشاهي ويٺو ڪيان، هاڻي هن جي بادشاهي هجي ها ته ڀلو هجيس ها، بادشاهه هجڻ ڀلو آ، فقير هجڻ گودڙيون سبڻ، اهو وري ڪهڙو ڪم آ؟ اهو هن کي دل ۾ خيال ٿيو ۽ مٿان اچي هن کي چيائين سائين السلام عليڪم. مٿي نهاري سڃاتئين ادا وعليڪم السلام، فلاڻو آ؟ چي هائو سائين. ائين چئي بادشاهه ان سلطان ابراهيم بن ادهم رحمة الله تعالٰي عليه اها هٿ واري سوئي جيڪا هئي اها کڻي درياهه ۾ اڇلي ڇڏي. ابا ڇا درياهه ڇا سوئي، بس سوئي اڇلائي وزير کي چئين جيڪو هاڻي بادشاهه هو، او وزير چي جي سائين، تو دل ۾ سوچيو هو ته بادشاهي ڀلي آ، فقيري ۾ ڪجهه به ڪونهي، هاڻي ڏس منهنجي بادشاهي. سوئي اڇلائي حڪم ڪيائين، او درياهه جون مڇيون او، مون کي پنهنجي سوئي موٽائي ڏيو. مون کي پنهنجي سوئي موٽائي ڏيو. صد هزاران ماهيي الاهيي سوزن زر در دهان هر ماهيي. جنهن مهل هن فقير چيو آ ته مون کي پنهنجي سوئي موٽائي ڏيو ته لکن جي تعداد ۾ مڇيون منهن مٿي ڪڍي آيون ۽ هر هڪ مڇيء جي وات ۾ سون جي سوئي هجي. لکها، صد هزاران. ما هي الا هي سوزن زر در زده هر ماهي هر مڇيء جي وات ۾ سون جي سئي آ، هزارن جي تعداد ۾ ٻاهر نڪري آيون. منهنجا دوستو عزيزو! ابراهيم بن ادهم رحمة الله عليه فرمائن ٿا، او مڇوء! مون کي سون جي سئي نه کپي، مون کي پنهنجي جيڪا لوهه واري سئي آ سا موٽائي ڏيو. بس هن جو اهو چوڻ مولانا جلال الدين رومي رحمة الله عليه فرمائي ٿو، هڪڙي ننڍڙي مڇڙي هجي، اها ترندي ترندي ڪناري تي آئي، اها لوهه جي سئي بادشاهه جي آڏو جهليائين، بادشاهه سئي هٿ ۾ ڪري وزير ڏي نهاري فرمائن ٿا، او وزير! هاڻي تون پاڻ فيصلو ڪر، اها تو واري بادشاهي مٿي آ يا مون واري بادشاهي مٿي آ؟ چئو سبحان الله. او وزير! تو واري بادشاهي ۾ سازشون، تو واري بادشاهي ۾ شرارتون، تو واري بادشاهيء ۾ پهرا، تو واري بادشاهيء ۾ دشمنيون، ماڻهو توکي ڪو زهر ڏيڻ جي ڪوشش ڪندو، توکي ڪو تخت تان لاهڻ جي ڪوشش ڪندو. الله پاڪ مون کي اهڙي بادشاهي عطا فرمائي آ، جو منهنجي بادشاهي کي لهر نه ڪو لوڏو، قيامت تائين مان الله پاڪ جي ولي جو ماڻهن جي دل تي بادشاهيء جو اثر هوندو. درود منهنجي سائينء تي بلند آواز سان. ڏاڍي ڏاڍي اللهم صل علي سيدنا و مولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. ابا سچ ٿو چوان يا غلط ٿو چوان؟ پيران پير رحمت الله عليه کي سال گذري ويا، چئو سبحان الله. او منهنجا دوست 700 سال کان مٿي عرصو گذري ويو آ، پر ڏٺو ته توهان سان به ڪونهي، پر اڄ به الله جي فضل سان غوث الاعظم جو نالو ايندو آ ته هيانء ٺري پوندو آ. حضرت غوث العالمين ملتان وارو بزرگ آ، ان کي به ڪيئي سو سال گذري ويا، ان جو نالو ايندو آ هيانء ٺري پوندو آ. منهنجا ادا قلندر شهباز کي سال گذري ويا، نالو ايندو آ هيانء ٺري پوندو آ. سلطان الاولياء جو نالو ايندو آ، سوين سال گذري ويا پر هيانء ٺري پوندو آ. ڀٽائي صاحب جو نالو ايندو آ، سوين سال گذري ويا هيانء ٺري پوندو آ. منهنجا دوستو عزيزو! حضرت روضي ڌڻي رحمة الله عليه جو نالو ايندو آ، سوين سال گذري ويا هيانء ٺري پوندو آ. اهو ڇا آهي؟ اهو الله وارن جي بادشاهي آ. اهڙي بادشاهي آ جو ڪو قيامت تائين بادشاهي قائم دائم هوندي. مون کي سچ ٻڌاء ان بادشاهي جي مٽ ڪا ٻي بادشاهي آهي؟ سرور نوح رحمة الله عليه کي سال گذري ويا، منهنجا ادا صديون گذريون، پر الله جي ولي جو نالو ايندو آ، هيانء ٺري پوندو آ، ڇا جي ڪري جو انهن کي الله تعاليٰ اهو پاور نصيب فرمايو آ، اهڙي بادشاهي نصيب فرمائي آ، جو الله پاڪ جي ولين جي هر دور ۾ حڪومت آهي ئي آهي. ابا ايوب خان جي حڪومت ته به قلندر تي حاضري ڀري، جي يحيٰ جي حڪومت ته به قلندر تي حاضري ڀري، جي ڀٽي صاحب جي حڪومت ته به قلندر تي حاضري ڀري، جي منهنجا ادا ضياء جي حڪومت ته به قلندر تي حاضري ڀري. اوهان غور ڪيو ڪهڙي به دور جو بادشاهه اچي، بادشاهه پاڻ ۾ وڙهيا پيا آهن پر الله جي ولين جي در تي سڀئي حاضريون پيا ڀرن. سچ ٻڌاء ته ان بادشاهي جهڙي ٻي ڪا بادشاهي آهي؟ نه. منهنجا ادا بادشاهه تلوار جي زور سان، بندوق جي زور سان بادشاهي ڪندا آهن. الله جا ولي ماڻهن جا گردن نه جهڪائيندا آهن، ماڻهن جون دليون جهڪائيندا آهن. ماڻهن جا قلب جهڪيا پيا هوندا آهن. ان الله جي ولين جو نالو ايندو آهي، ايمان جو ذرڙو هوندو آهي ته اکين مان لڙڪ وهي پوندا آهن. اهو ڇا آهي؟ اهو الله وارن جي صحيح حڪومت آهي. دعا ڪر شل الله تعالي تو اسان کي اولياء الله جو ادب نصيب فرمائي. منهنجو اهو موضوع ڪونهي ضمنن ڳالهه هي ڳالهه اڃا اڳتي هلي ٿي صلات منهنجي سائين تي بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وسلم ڏاڍي بابا ڏاڍي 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 بلند آواز. ڪتاب ته ڏوڪڙن جو آ، درود ته ڏوڪڙن جو ڪونهي. ڏاڍي پڙهو، ڏاڍي پڙهو. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد وآله وسلم. ڳالهه پئي ڪيم، چئو سبحان الله. ابراهيم بن ادهم سجدا ڪندو روانو ٿيندو ٿو وڃي، چئو سبحان الله. ڪاڏي ٿو وڃي؟ ڪعبة الله. ڪاڏي ٿو وڃي؟ بيت الله. ڪاڏي ابا؟ 14 سالن کان پوء بيت الله پهتو آ، چئو سبحان الله. ڪيئن پهتو؟ وک وک تي، وک وک تي. 14 سال کان پوء جڏهن ڪعبي ۾ پهتو، اتي جو وڃي ته ڪعبو آهي ئي ڪونه. حيران ٿي ويو. صفا مروو به آهي، آب زمزم به آهي، حرم شريف به آهي، پر ڪعبو ڪونهي. الله جي درگاهه ۾ سجدي ۾ ڪري پيو، يا اله العالمين، الائي منهنجي اکين جو قصور آ، الائي ڪعبو ڪاڏي ويو آ، مون کي ڪعبو نظر نٿو اچي. رب العالمين وٽان ولين کي الهام ٿيندو آ، الله جي نبيء ڏي وحي ايندو آ، وليء کي الهام ٿيندو آ، الله جي وليء کي الهام ٿيو آ، او ابراهيم بن ادهم، صفا مروي کان پري پاسي ٽڪريء جي ڀر ۾ وڃ، اڃا جو وڃي ان پاسي ڏسي ته حضرت بي بي رابعه بصري الله جي وليء عورت آ، سر سجدي ۾ ڪيو پئي آ، ڪعبة الله ان کي ٻاهران ڦري رهيو آ. حيران ٿيو، يا اله العالمين هي ڇا ماجرا آهي؟ سڄو جهان ڪعبي جو طواف ڪندو آ، سڄا پير پيغمبر نبي ولي ڪعبي کي گهمندا آهن، هي ڪير عورت آ؟ رب العالمين فرمايو، پيارا ابراهيم! تو 14 سال پنڌ ڪيو آ ته ڪعبو ڏسان، ڇا ڏسان؟ ڪعبو ڏسان، هاڻي ڪعبو توکي نظر هتڙي آيو آ. اها رابعه بصري ويچارڙي آ، اها چوندي آ ڪعبي جي ضرورت ئي ڪانهي ڪا، مان ڪعبي جو رب ڏسان. پوء جيڪو رب کي طلبيندو آ، ڪعبو به انهن جو طواف ڪندو آ. توکي ڪعبة الله جي تمنا هئي، هن کي ڪعبي جي رب رب العالمين جي تمنا هئي. ابراهيم بن ادهم ٿو چوي ته 14 سالن کان پوء مون کي صحيح خبر پئي ته ڪعبي جي طلب ڪانه ڪبي، جي طلب ڪبي ته رب العالمين جي ڪبي. ڀٽائي صاحب چوندو آ، ڇا کان وڃين ڇو تون ٻيلي بيهين ٻين جو، وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو، ادا سوکو هوندو سو جنهن جو عشق الله سين. جنهن کي الله پاڪ پيارو آ، رب جي بات ڪندا آهن. منهنجا دوستو شعائر الله انهي کي چئبو آ جنهن جي ڏسڻ سان رب ياد اچي وڃي. ڪعبي جي ڏسڻ سان رب ياد ايندو آ، چئو سبحان الله. صفا ۽ مروي جي ڏسڻ سان الله ياد ايندو آ. الله تعالي جي ذات بابرڪات فرمائي ٿو، ومن يعظم شعائر الله فانها من تقوي القلوب، جيڪو الله جي نشانن جي عزت ڪندو آ ان جي نشاني آ ته ان جو قلب پاڪ آ. معلوم ٿيو ته الله جي نشانن جي تعظيم ڪرڻ اسان تي فرض آ. الله پاڪ جا شاعر ڇاهي؟ ڪلام الله به الله جي نشاني آ، چئو سبحان الله. قرآن پڙهبو آ، ٻڌبو آ ته هيانء ٺري پوندو آ. ان الصفا والمروة من شعائر الله، قرآن فرمائيندو آ ته صفا جو جبل ۽ مروي جو جبل اهي به الله جي قدرت جا نشان آهن. پر اڃا به توکي ٻڌائي ڇڏيان ته جيڪي اولياء الله آهن، الله جا ولي آهن، اهي به الله جي قدرت جا نشان آهن. اذا رؤوا ذڪر الله، منهنجي محبوب نبي فرمايو آ ته ولي جي نشاني اها هوندي آ، جڏهن ولي جو ديدار ڪبو آ ته الله ياد اچي ويندو آهي. الله جو ديدار ڪونه ٿيندو آ، ليڪن الله جي ذات ياد اچي ويندي آ. ڪنهن جي ڏسڻ سان؟ ان ولي جي ڏسڻ سان. اهي ولي به شعائر الله آهن. هاڻي ڇا ثابت ٿيو ته عبادت ڪبي؟ ڏاڍو عبادت ڪبي، پر تعظيم هر انهي شيء جي ڪبي جيڪا الله جي پياري آ. پوء ڪعبة الله آ، ڪلام الله آ، منهنجا ادا يا شعائر الله آ يا اولياء الله آ، ان جي تعظيم ڪبي. هاڻي عبادت جو حڪم آ، شرڪ کان منع آ، وري تعظيم جو حڪم آ. ان مان ثابت ٿيو ته الله وارن جي تعظيم ڪرڻ شرڪ، يعني جو الله وارن جي تعظيم ڪرڻ. شرڪ ناهي. اسان انهن شين جي عزت ڪندا آهيون جنهن شيء سان ڪنهن الله واري جي نسبت ٿي پوندي آ. پوء الله واري جي نسبت ٿي پوندي آ ته ٻيڙا ئي پار ٿي پوندا آهن. اسان کي ثبوت ملن ٿا، نبي ڪريم جي گهر واري مديني ۾ اعلان ٿي ڪرائي، او مديني وارؤ! جي سائين اما! جيڪڏهن بيمار ٿيو ته ڊاڪٽر وٽ نه وڃجو. اما ڪاڏي وڃون؟ مان وٽ اچجو. اما تون حڪيم آهين ڇا؟ چئي ٿو هائو، مون وٽ اهڙي دوا آهي، هر درد واري جي لاء هڪڙي دوا آهي. اوهان کي اهو به ٻڌايان ته مديني ۾ اصحاب به هيا. ڪير ها؟ ملا مولوي اڄوڪا نه، جيڪي ٽڪي تي ايمان وڪڻي ڇڏن. نه نه منهنجا دوست صحابه جنهن جو قرآن شان بيان ڪيو آ اهي صحابه به موجود هن. اما اعلان ٿي ڪري ته مريض وٺي اچو. مريضن جي قطار لڳي وئي. اما اندر گهر ۾ وئي، پيٽي کڻي آئي، لڪاٺ جي ننڍڙي پيٽڙي، ان کي کوليائين، پيالو پاڻيء جو به کڻي آئي، ان پيٽيء کي کولي، ان مان نبي ڪريم جو پهرياڻ ڪڍيائين، ان پيالي ۾ پهرياڻ جو پلئو پسائي، نپوڙي جنهن به مريض کي پياري ته شفا ٿي پئي وڃي. الله اڪبر يا رسول الله حق چار يار. اهو ڪرڻ واري به نبي پاڪ جي گهر واري صحابياڻي آ ۽ سامهون ڪرڻ وارا به صحابي هن. معلوم ٿيو ته محمد مير جي ڪپڙي ۾ به شفا آهي. مون کي ٻڌاء ته انهن جي تعظيم ڪبي يا نه ڪبي؟ تعظيم ڪبي، تعظيم شرڪ ناهي، تعظيم حرام ناهي، تعظيم لازم آ، واجب آ، ضروري آ ۽ تعظيم ڪرڻ ايمان جي نشاني آ. جنهن جي دل ۾ عظمت ناهي بي ادب بي نصيب آ. الله کان دعا آهي رب ڪريم شل توهان اسان کي ادب نصيب فرمائي. منهنجو موضوع اڃا ڪجهه ٻيو آ پر اڄوڪي جمعي تي رڳو تمهيد تمهيد ۾ ٽائيم گذري ويو. انشاء الله العزيز ان آيت سڳوري جي باري ۾ آئنده حياتي هوندي ته ايندڙ جمعن تي تفصيل سان گفتگو ڪنداسين. الله پاڪ توهان اسان جا ٻيڙا پار فرمائي. نبي ڪريم جي محبت نصيب فرمائي. جن دوستن سنت نه پڙهي آ سنت پڙهو السلام عليڪم ورحمة الله وبرڪاته.